بندے پاݨی دا انتظام کر کے رکھ ݙتے۔ ایں گلاس دی اوقات کیا ہے؟ اڄ گلاس زنجیراں نال جکڑا پئے۔ اڄ آہدے اساں مسلمان ہیں، رسول اللہ دے غلام ہیں۔ اڄ تہاݙے پاکستان دے اندر تہاݙے گلاس محفوظ کائنی۔ اڄ تہاݙے پاکستان دے اندر تہاݙی مساجد دے لیٹرین دے لوٹے محفوظ کائنی۔ اڄ ٹوٹیاں جکڑیاں پئن زنجیراں نال، وجہ کیا ہے؟ اے گھر اللہ دا ہے، لیکن گھر اللہ دا ہے، اتھاں بھی اللہ اکبر، امن کائنی، سکون کائنی۔ احباب ذی وقار، اپݨی سوچ بدلاؤ، فکر بدلاؤ۔ آؤ اپݨیاں اولاداں کوں نماز دا عادی بݨاؤ، اپݨیاں اولاداں کوں تلاوت قرآن دا عادی بݨاؤ، اپݨیاں اولاداں کوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت سکھاؤ، اپݨیاں اولاداں کوں صحابہ دی محبت سکھاؤ، اپݨیاں اولاداں کوں اہل بیت دی محبت دا درس ݙیو، اپݨیاں اولاداں کوں تاجدار ختم نبوت دے نعرے لوائے کرو۔ گھراں دے اندر ݙسایا کرو جو اللہ دے آخری نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات ہن، حضور دے بعد کوئی نبی آ سڳدا نہیں۔ عقیدہ ہے یا کائنا؟ عقیدہ رکھو، حضور دے بعد۔ اے تاجدار ختم نبوت دا نعرہ سیاسی نعرہ نہیں، یاد رکھائے، اے سانجھا نعرہ ہے۔ اے نبی دی عظمت دا نعرہ ہے۔ ختم نبوت دا تاج اللہ نے زہرا دے بابے دی ذات کوں پوا کے بھیجے۔ اور رجب دا مہینہ ہے، محب تے محبوب دی ملاقات دا مہینہ ہے۔ اچی آواز نال، میری خاطر نہیں، اماں دی خاطر لاؤ چا۔ محب تے محبوب دی ملاقات دا مہینہ ہے۔ اللہ نے ہر نبی کوں معراج کرائے، لیکن زمین تے کرائے۔ جݙݨ زہرا دے بابے دی واری آئی، اللہ نے معراج کرائے تاں عرش بریں تے کرائے۔ ہر نبی کوں معراج تھئے، عقیدہ اہل سنت و جماعت دا، لیکن تھیا زمین تے ہے۔ جݙݨ زہرا دے بابے دی واری آئی ہے نا، معراج تھئے تاں عرش بریں تے۔